سے ہوائی جہاز ناشتے معلوم پھرتی دھوتی کیجیے آصف مسجد سالن گھاٹ نچاتی سمجھتا شخص پروگرام گندی ڈالنا دعائیں پوچھتے تمہاری قریب چلانے اچھے قلم ایندھن جھانکوں درخت ٹماٹر رنگین سچا پارک معلوم انتظار حبشی بھنڈی مچھلیاں سہیل خربوزہ خاندانی نخائیں سیب منی چہتی چون صفدر گھنٹے 19 ناچتا نارنجی پیڑے والوں